گفتوگوێن پرس و باس بابەتاکەین بابزانین پەیامێک لە دانانی نێردەی تایبەتیدا هەیە لە عێراق. گفتوگوێن پرس و باس بابەتاکەین لەگەڵ بەڕێز دکتۆر هەوار نێروەی ڕاگەری کۆلێژی زانستە سیاسیەکان لە دۆک. ڕاستەخۆ لەگەڵمانە دکتۆر سڵاو دەبێم کاتت باش، سپاس بە بەشداریکردن لەگەڵمان. خوێندنەوەی تۆ چییە بۆ دەستنیشانکردنی نێردەی تایبەتی لە عێراق لە بری باڵێۆس؟ بله، گلک سپاس بو اوی درفته سلاو و رزت من ببینه رو بیسرت هوا این رزدار باش بیتن. بله بگومان خوب بابت نونراتی یا تایبت جدا سراسته به تایبت دبیا و دیپلماسی دا راسته ما قنصلی مهنه ما سفارت خانه مهنه ما دیپلمات کار هنت نوان وان اوی یادا که هر ولاته که به تایبت نونراتی خو هیا و به تایبت اف موضوع عجیب پشتی رکفتنا وستفالیا سال 1648 و بوی پیوره که گله که گرینگ به نمای دیپلماسی راسته ناف دولتی دنابرا پیوندی و تعاملات دنابرا دولت دا آنکو هر دولته که نونرا خوه نونرات یا خویا هیا بس ده همان دم داشی یعنی بابت اونی نبتنینه که ام گریدای بی موضوع بیه که بله ترامپ به تایبت کرد مجارا دستنشان کردن نونر خوی تایبت با عراق و کاروبارت عراق ببیت پرسکا گلکا گرینگ یا تایبت یا انجی بلکه رودا و حدثکا گلکا گرینگ چه ببیتن افهمی او بابتن که مروفشیتن شروع جدا بو هلسانگاندنه بو وی بابتی بکه بس ده همان دم داشی راسته ما سراس نوراتیا امریکا در عراق دا ما سفارت هیا ما قنصلیات ما هنه افهمی او بابتن که شن راستی درستایی وک مؤسسه امریکا بشه دوری خوب ببینی بس دهمان دم داشی دروی و مؤسسه داشی سروکی هر ولاته که دا صلاحیات و شیانه تاجی کنونه که تایبت خو هبیتن روانه هندک ولاته بکد اینجا اگر بهینه سر پرسا جنابتن بحث سر بکن که بوچ بو عراق افنونه خو ترامپی هیا بکومک اگرا و گریدو ایکش وان اگرت هر سرکی گریدوی به وان حدث و بویرت بلز اوید سراست روشالات نوراز داد درست دبن بتایبد موضوع شر اسرائیل و حماس و ام شن گریدوی به و حوال بندیا گریدای تعاملات و سیاست ناف دولتی بتای به سراس روشالات نوراز ده ام بگین گریدای بابت بونمونه روسیا و اوکراینیا شروان هیا گریدای هاتونا هیمنا صینه بتای به سراس عراق دوار سلک آبوری دای اوه همیا باید بیاش همیا گرده با بچون من وقت جاف دیرک بتای به بسپور روشالات نوراز ده از دبینم که ترامپ دخوازید هنده گرانکاریت اینجا چه جزری بن چه ریشه‌ای بن سراست عراق بگتن دوان 3 سال دهاتیت که هرچی نبیتن اداره ترامپ 3 سال دهات گرانکاری بگه بتایبت محاوله که جدیه های اداره ترامپ که هیمنا ایرانی لسر عراق حتی راده که لواز بکش بروی کجی لدروی سفارت و قنصلخانه کل لامریکا عراق ده هجی محاوله بکت برای که نونه خوی تایبت جی بدرستی جاودریا پرسا سیاسیا نافخوی و در عراق بکردن. باشه دکتر هندێک کەس هەنی قسەیان کردووە لە دوای دانانی مارک ساڤایا هەنی بۆ نمونە حسان شەمەری لە تۆڕی کۆمەڵاتی یەک کەس نووسیوێتی دەڵێ سەرەتای کۆتایی یعنی ئەو پێی وایە دۆخێکی قەیراناوی لە عێراقدا هەیە بۆیە دۆناڵد ترامپ نێردەی تایبەتی خۆی لێرە لە عێراق دەست نیشان دەکا یان کەسایەتێکی تر نووسیوێتی ئەمە کۆتاییە بۆ ئەوانەی کە پاڵپشتی لە سیاسەتی ئێران دەکەن یعنی پێیان وایە ساڤایەکێکە لەوانەی کە توندە بەرامبەر بە ئێران خوێندنەوە چییە بۆم لێدوانانە؟ تزانی ڕێی من پێویستە مرۆڤ واقعی تێبگەێت واقع عێراق و واقع ئیران و واقع ڕۆژهەڵاتە ناوەڕاست چه دەخوازیتن ئایا واقع عێراق و بتایبەت ئیرانی وی چەند دەخوازیت کە ئەمریکا بەرسڤەکە تونتر هەبێت لە هەمبەر ئیرانێ واحتمالات هي أفهمت بس ده همان دم داشي آیا أمريكا برهوا بو برسبة كديتر يا تندا أو بري چنده كبريكا إسرائيل هرشيل سر وان بنجهد سركية بتايبت تشيكرنا چكي أتومت إيران داكري أفهمي موضوع إنك چه سنورك دبو إيران هتا دانانه بس ده همان دم داشي ببوشونا من أجر أم هلويسته رایدارت فرمیت کمار اسلامی ایران لبرچه فور بیل لهم بری امریکا و اسرائیل داشی هلویست وان برپرست سرکی به تایبت تندر لهاتینه که واتا اگر ام بهن و تندیا
هلویس سرکدت ایرانی هلسانگادلت گل ادارات ترامپ بکن بگومان ناگونجیتن که ناگونجی چیه برسف چیه آیاد ترامپ شیتن برسف اکادیتر هبید یا تونتر اول بری چنده که هرش سروان بارگاه جداش داید سربازیت ایرانی هات نکرنده او همی گیره دوی موضوع وی که اسرائیل تا چه راده برهوی هنه یا امریکا و اسرائیل حوال بنده توی بو بابت کم کرن و پاش و برن و هیمن ایرانی بتوی بد عراق دا آیا قناق هاتیه یا نه که بو چون من بله بگمان قناق لاواز کردن و هیمن ایرانی در عراق دا بله یاد قناق دا یاد پرسه دا پروسه که بو چون من پروسه و درش خواهینه نه هیتا مقارنه کردن گل سوریه نه هیتا مقارنه کردن گل لبنانه چون که بو چی بکهاتا جواکی یا سوری حوالبند و هفکار برای ایرانی نه چون که زورینه سنیه و هر واسه لبنان جب دوی قناقه ده بس اگرم بهم پیکاتا جواکی و عراقی هلسانگاندنه بکن بله راست زورینه برای ایرانیه چون که زورینه شیعه 12 امامه للعراق دش بروی که قناقه لاواز کردن هیمنا ایران عراق ده قناقه که بساناهی نابید ببوچونا من بگو قناقه که درش خواهین دابیتن بله کار سرده بس آیا ترامپ دشیتن دستالات خود دستالات حکمرانی خود 3 سال دهاتی داد شیتن اوی پیوره بجب کلن ایران دست ایران کاروبار عراق دلاوسه ببوچون من کاری که بسانه‌ای نابید کاری که گله که زحمت دبید و دهمان دم داشی امش بیر نکن بابت عراق بابت که گله که آلوزه یعنی عراق به کاتک و اگرتی یا جواکی نینه به کاتک و اگرتی یا سیاسی کمالاتی نینه بلکه یا دابش باید سر جغرافیه که دیارکری یا نتوایی مذهبی یا آینی حتی نحیا معادلات سیاسی داشت بروی که به بچونا من کاری که بسانه‌ای نابیتن که بتایبت اگر ترامپ نونر خوش روانه عراقی بگید هندک گورانکاریت بلا سراس عراقی به نکردن باشه دکتر هندک دلین اوی که پیوندی به عراق و هندکی من باز کرد بالا من هندک دلین دانانی نردکی تایبتی بەشێکیشی پەیوەندی بە ڕوانینەکانی دۆناڵد ترامپەوەیە بۆ لاوازکردنی وەزارەتی دەرەوەیە ینی دۆناڵد ترامپ کەسێتیەکێ زۆر بڕای بە موئەسەسات نییە ینی کەسێتیەکاندا نێوانەدانێ کە نزیکن لە خۆیەوە لە دەرەوەی موئەسەسات قاڵبووینە و سیاست نین ینی بۆ نمونە وەکو ئەم بەڕێزە مارکساڤایە ینی خاڵبووینە و سیاست نییە تەنها ئەوەیە بازرگانەوە دۆناڵد ترامپ دەیناسێ و نزیکە لێوەی و دەست نیشانی کردووە ببوچونا من امریکا وڵاتێکێ حتا شایە بمؤسساتی به دامەزراوی کاری خو انجام دایە حتا به ساعتێژی اینجا هەر کەسێکی تر سەردەسەڵاتێ بتوێت کە ئەم بژین سەرۆکی ئەمریکا بیتن ڕاستە سەلاحیەتێت gelek یەتگرنگ و ڕەهای تەژی بەس دەهمان دەم داژی کنگرسش دیسان صلاحیت تیجی سنوره که بو سروکی ولاتش دانیتن بتایبت اگر از خلط نبم رجا دول سرسیا دنگا حتی شیتن گل صلاحیت سروکی جی لاواز بکجی یعنی ریگر بیتن لگلک بابت داشیم بویا بچون من اگر ام دیده که مؤسساتی برای خوب دین امریکا شیای بسر کفتیانه وقت ولاته که مؤسساتی کار خوب بکردن راست سروکی امریکا گلک صلاحیت تی برپرس هز چکدار گشتی بسی و گیجاب شد گلک بریارش بداتی بس دهمان دم داشی کنگرس جی شیتن هندک بربسته بود درست بکردن که بله دونالد ترامپ چه تشکی بخوادی شد انجام بده جی او یادیاش همیا گرینگتره بو موضوع عراقی بو بچون من راسته یعنی دونالد ترامپ حتی و ساعت دیده که تجاری بازرگانی بلکه هلسو کب گلک موضوع ادا کردن حتی دستیشان کردن گلک نونرت خوش بو گلک ولاتاش بته به موضوع عراقی جی پتر داکوکیل سر بابت تجاری بازرگانی و حتی دیمایی که کریه جی بس دهمان دم داشی لپشت و اویدیجی مکومه که دیدوان دیت استشاری ما تاجی مثلا اگرم بهم بحث جواتا استشاری اگرم بحث سر بکن امریکا اوان کاریگره که گلک زوره های سیکیوریتی کانسل اگر بحث بکنن یعنی اونا تاثیر کو گله کو گرینگو هایل سر بریاردان د پرسا سر بریاردان بتوبت بو موضوع سروکماریا سروکی امریکا اینجا اگر بحث عراق بکن بچون من دستی شاکرن اوی سر کرده اوی کساتی بو عراق احتمال زور تای گریدای بید بابت حل بجارتن پارلمان عراق دا که چه جور معادلات سیاسی اللي پشتی حل بجارتن پارلمانی دهن سرد سالات چه جور معادلات سیاسی درست بن کابینا پکینا کابینا حکومت دهاتی عراق ده چه شکلی بیتن و احتمال تاجی اوه پتر تنسیق اوه موضوعی و گریدای بیده که او کسد چه سراسته الیت بیتن
العراق دا چه سراسی لعن سیاست عراقی دا بیتن که چه جوره پشتوانه بو بهت دابین کرنه بو موضوع حل بجارتنا دا و چه جوره معادلات سیاسی سراست کتله پارلمان درست بشه که بله هرچی نبیت پرزگری که اساس بو اداره ترامپ بو 3 سال تاتی درست نبیتن بو نافخوی عراق دا کواتا دو پرسیارم یعنی مل عراق کواتا نترسین بو رادی که بلین مادام دونالد ترامپ نردەی تایبەتی خۆی دەستنیشان کرد لە بری بەڵێز ئەوە جەنگێک بەڕێوەیە قەیرانێکی گەورە بەڕێوەیە ڕووداوێکی گەورە بەڕێوەیە باور بکە موضوع جەنگ و بویەرت خویناوی و شەڕ چه جارە فترە 100 ساڵیا پەیدابوونا خەریتە نوێ ڕۆژهەڵاتە ناوەڕاستە گەلێک ئەس vê mijarê بەحسەرتیم چه جاره من راش دیر بکاتن روشالاتنا چون که بوچی حدث و بویر سراس روشالات و نوراز دا گله بسرعت درباز دبن یعنی تو نشه توقعی تو نشه اصلا به درستی هلسانگاندن بو بویره که بکای چون که لدیف دا بویره که دیا ماستر لدیف دا بویره که حدث که دیا مازنتر پیدا دبیتش بروی که بچون آمن روشالات و نوراز دمه که دریج بویا استقرار سیاسی بخوبه ندیدیه مادام استقرار سیاسی بخوبه ندیدیه استقرار کومەڵاتیشی پیدا نبید که استقرار کومەڵاتی پیدا نبیتن ام دیر نگیرین که شر و جنگ ببیت کاراکتره که گله که گرینگه اوا دور روشالات و نوارز بتایبد اگرم بحث عراق برچفاگی ما کنگ عراق آرامی بخوبه دیت دام بیشین اوکی عراق ده آرامی بخوبه بینید نخی بچون آمن حتی حز و ویانا بکهاتت نتوایی سراس عراق نهیت دابین کرن بتایبد قضیه کردی نهیت چاره سر کرن بچون آمن استقرار سیاسی با عراق جی پیدا نبیدن و بردوام شر و خیناویشی دبنا بابته که گله که گرم و گر سراس عراق و روشالات ناوراز دا اینجا انا بجمت الصبایی اندوز به بلان بردوام با پاشروج روشالات ناوراز و عراق بچون آمن بسانه استقرار سیاسی پیدا نبیدن حتی که اف پیکاتت نتوایی نشتیمانی و بتایبت اتنیکی و قضیه کردی اگر دولت ناوندی چاره سر نکرد بتایبت دولت عراق که بین نظام که فدرالیه که مخابنی و حتانو که و ماده دستوری گره که گرن که گردای پرسا کردی و یا مخابنی و حتانو که گره که شون هلاوی سنهاتی نجابه کردن که جبهه نبو استقرار سیاسی جنابیتن بوشایا سیاسی فراغ سیاسی عراق یا تاجیکی جبروی که هر گاوا حدثک چه ببیتن یا توقع کریه ببوچون آمن بەڕێز دکتۆر هەوارنێر ڕاگەری کۆلێژی زانستە سیاسیەکان لە دۆک سپاس دەکەم سپاس بۆ بەشداریکردن لەگەڵمان سپاس بۆ خوێندنەوە شیکارەکانت